ابا، من تئی قبر سوگندیں، من اودا مراد بخش ہاندان توکا یک مردیں آدمے زندگ ات۔ دودا! مرگ ہر کسی سرا فرض انت۔ آ کسی میار ء و عزت ء، غیرت ء و ہاک ء سرا مری، آ گار نہ انت۔ بلوچ ء چچو کرن انت اے سرزمین ء سرا زندگی گوازینگا انت۔ ہمل وتی باہوٹ ء حفاظت ء بکن و من رحمت کشوک رندگیری ء تانکہ روچے تاں روچے بہ بیت۔ اناں ناکو، نہ قسمت ء من گلاں، نہ رحمت ء مرگ ء من پریشان۔ گم بس اش انت، چنچو روچ گوستگ رحمت کشوک انگہ گار۔ دوئی مرتا؟ مسکرا نہ کنے؟ اے کہ کی؟ ایشی جنگ پہ مارا نقص انت، پرچا کہ بلوچ قوم توکا تننگتا کسا وتی میار نہ جتگ۔ و اگاں ما اشی بجنی، اے پہ مئے ہاندانا یک بلائیں نقصی و پہ بلوچ قوما یک بلائیں شگانی۔ ہمے واسطہ ما موتا امباز کنیں، بلے اے بدنامی اناں۔ بالاچ، ترا رضائیں، ہرچی کت کنے بکن۔